غزل میں ہک نویں لکھی ہے، اوہا میں تہاکوں سݨا کے وت اجازت چاہناں۔ کہیں اندھے کوں، کہیں اندھے کوں سڑک ٹپاوݨ چنڳا کم۔ کہیں اندھے کوں سڑک ٹپاوݨ چنڳا کم ہے۔ اے جیڑھا لفظ ہے نا، چنڳا کم ہے، ردیف ہے سئیں۔ جیڑھے پہلے ݙو شعر پڑھساں، ایندے وچ انداز جوابیہ ہوسی، تے وت جیڑھے آخری ݙو شعر پڑھساں، او سوالیہ ہوسی۔ اے جوابیہ اور سوالیہ سمجھائے چا۔ تساں اوں ٹائم شاعراں نال الویندے ٻیٹھے وے، جس ٹائم لوک اپݨے ٻالاں نال ہی نہیں الویندے۔ اے ایݙا اوکھا ٹائم ہے۔ زندہ خان سے پرنے ہوئے سمجھیسن، چھوٹاں کوں کیا پتہ۔ سر بسم اللہ۔ میں گزارش پیا، کہیں اندھے کوں سڑک ٹپاوݨا چنڳا کم اے، راہ بھلے کوں رستہ لاوݨ۔ ایݙی اوکھی ڳالھ تاں نہیں۔ اے جوابیہ ہے، بس سوال ایہہ سݨے۔ کہیں اندھے کوں سڑک ٹپاوݨ چنڳا کم ہے، سر بڑی مہربانی۔ راہ بھلے کوں رستہ لاوݨ چنڳا کم ہے۔ پیار ہے نیکی یا بدی ہے، اللہ ڄاݨے۔ فتوے تاں لڳدن نا سئیں۔ پیار ہے نیکی یا بدی ہے، اللہ ڄاݨے، لیکن پیار کوں توڑ نبھاوݨ چنڳا کم ہے۔ سر بسم اللہ۔ Sir thank you very much. سائیں بڑی مہربانی۔ سر بڑی مہربانی۔ پیار ہے نیکی، آمین، تہاݙی زندگی ہووے۔ پیار ہے نیکی یا ہے بدی، اللہ ڄاݨے، لیکن پیار کوں توڑ نبھاوݨ چنڳا کم ہے۔ ہݨ سوالیہ انداز ہوسی میݙا۔ جدت، دور جدید دی ہر شے کیویں منوں؟ جیڑھے ڄݨے ٻیٹھے ہوئے، میں تہاݙے نال مخاطب ہاں یار۔ کجھ بندے صرف ڄݨاں آلے کپڑے پاتی ودے ہوندے۔ سر، میں سیاݨے مجمع اچ کھڑا پڑھداں۔ عاقل را اشارہ کافی۔ سئیں ولا سیفی صاحب، تساں جیڑھا جادو جگایا ہے، او تاں ہݨ ساݙے وچ کونی، لیکن بسم اللہ۔ کہیں اندھے کوں سڑک ٹپاوݨ چنڳا کم ہے، راہ بھلے کوں رستہ لاوݨ چنڳا کم ہے۔ پیار ہے نیکی یا ہے بدی، اللہ ڄاݨے، لیکن پیار کوں توڑ نبھاوݨ چنڳا کم ہے۔ جدت، دور جدید دی ہر شے کیویں منوں؟ عورتاں کوں ہݨ پڳ ٻدھواوݨ چنڳا کم ہے۔ جیڑھا نہ سمجھے او آیا کیوں ہے یار اتھاں؟ تہاݙی اکھ کوئی نہیں دور جدید تے یار۔ سر بڑی مہربانی۔ سوالیہ انداز ہے، جیڑھے سمجھے وے۔ جیویں تابش، سوالیہ انداز ہے، تساں سمجھے وے۔ بس میݙا آیا سجایا تھی ڳیا سئیں۔ Sir, thank you very much. جدت، دور جدید دی ہر شے کیویں منوں؟ عورتاں کوں ہݨ پڳ ٻدھواوݨ چنڳا کم ہے۔ پر پوری توجہ۔ خان مخالف شاعری کر کے پیسے لٹݨ۔ اللہ واسطے زمین نہ ملائے۔ میں اپݨے قبیلے تے ڳالھ پیا کرینداں۔ ٻہوں کوڑی ڳالھ ہے۔ میں پہلے تسلیم کیتے اپݨے شعراء دا احترام، لیکن افکار بھائی، ہݨ ڳالھ پیا کرینداں۔ خان مخالف شاعری کر کے پیسے لٹݨ، ول اوں خان دے در تے ٻاہوݨ چنڳا کم ہے؟ منور بھائی وی آکھے، ہک نوجوان انوں ٻیٹھا ہئی، اوں میکوں آݨ کے آکھے، اوہو میں غزل پیا سݨیندا سی۔ ٻولیاں مردیاں ویندین اتے لہجے مردے ویندن۔ صرف ٻولی سر جی اہم نہیں ہوندی، لہجہ وی اہم ہوندے۔ اے تساں ݙٹھا ہوسی مخمور دا انداز ٻیا ہئی، ہئی سرائیکی۔ تے جیڑھے ساݙے لمے توں دوست ہیں، لہجہ ٻیا ہے، جیڑھے اساں ہیں، ساݙا ٻیا ہے۔ اے ضروری ہے سئیں۔ ڈائلیکٹ اور اوندا ایکسنٹ، اے ٻہوں ضروری ہے۔ ٻولیاں مردیاں ویندین اتے لہجے مردے ویندن۔ اڳلا مصرع سر بسم اللہ کراں، نوجوان نسل ضرور سمجھیسی، نہیں تاں میں آپ چا سمجھیساں تہاکوں۔ ٻولیاں مردیاں ویندین اتے لہجے مردے ویندن۔ یار نمائشی شکلاں دے وچ چہرے مردے ویندن۔ فلٹر لا، لا، لا۔ یار کوئی سمجھ ڳیا؟ یار نمائشی شکلاں دے وچ۔ ݙیکھو میں ویندا پیاں ہمی، تساں آپ آکھے بھئی ول آؤ۔ ہݨ ساری کیتی کرتی تے پاݨی نہ پھرائے میݙے، بھرم رکھائے میݙا۔ یار نمائشی شکلاں دے وچ چہرے مردے ویندن۔ ہݨ اے وستی اپݨی وسوں دے وسواس اچ روسی۔ ہݨ اے وستی، ایلیٹریشن ہی لکھا ہے، ہݨ اے وستی اپݨی وسوں دے وسواس اچ روسی۔ وجہ، کیوں جو چونک تے ٻاہوݨ والے ٻڈھڑے مردے ویندن۔ جوان نسل ہر شے نہیں ہوندی یار۔ بسم اللہ کراں سئیں۔ شکلاں دے وچ۔ ݙیکھو میں ویندا پیاں ہمی، تساں آپ آکھے بھئی ول آؤ۔ ہݨ ساری کیتی کرتی تے پاݨی نہ پھرائے میݙے، بھرم رکھائے میݙا۔ یار نمائشی شکلاں دے وچ چہرے مردے ویندن۔ ہݨ اے وستی اپݨی وسوں دے وسواس اچ روسی۔ ہݨ اے وستی، ایلیٹریشن ہی لکھا ہے، ہݨ اے وستی اپݨی وسوں دے وسواس اچ روسی۔ وجہ، کیوں جو چونک تے ٻاہوݨ والے ٻڈھڑے مردے ویندن۔ جوان نسل ہر شے نہیں ہوندی یار۔ بسم اللہ کراں سئیں۔ ایں مسئلے تے روشنی قطرہ پاویں۔ مولوی صاحبا، ایں مسئلے تے روشنی قطرہ پاویں۔ برقعے ودھدے ویندن اتے پردے مردے ویندن۔ تہاݙی اکھ کونی معاشرے تے یار؟ برقعے۔ عبداللہ جان صاحب، سئیں بسم اللہ کر۔ برقعے ودھدے ویندن اتے پردے مردے ویندن۔ وت اوہا ڳالھ آ ڳئی ہے۔ میں سݨا ہے چلھاں اتے ستھاں پئیاں تھیندن۔ میں سݨی وداں، تہاکوں پتہ کوئی نہیں۔ اڳلی ڳالھ ایویں ہاں تے ذرا ہتھ رکھ کے سݨائے۔ میں سݨا ہے چلھاں اتے ستھاں پئیاں تھیندن۔ میں سݨا ہے سچی مچی ڄݨے مردے ویندن۔ ستھاں چوکاں تے ہوندیاں، چلھاں تے نہیں ہوندیاں۔ میں کسے غلط مجمع تے نہ آ ڳیا یار۔ میں سݨا ہے چلھاں اتے ستھاں پئیاں تھیندن۔ میں سݨا ہے سچی مچی ڄݨے مردے ویندن۔ یار موبائل وی ݙاڈھی شے ہے، بندہ بور نہیں تھیندا۔ کم سے کم 1000 بندہ تاں ٻیٹھا ہوسی۔ سیفی بھئی پنج ہی اگر الوا پئے نا، میں آکھساں شعر دا حق ادا تھی ڳئے۔ یار، موبائل وی ݙاڈھی شے ہے، بندہ بور نہیں تھیندا، لیکن ساݙے آسوں پاسوں لمحے مردے ویندن۔ شاباش، میں یار تہاکوں داد ݙینا، لیکن ساݙے آسوں پاسوں لمحے۔ اچھا، ولا پڑھاں سیفی بھائی۔ یار، موبائل وی ݙاڈھی شے ہے، بندہ بور نہیں تھیندا، لیکن ساݙے آسوں پاسوں لمحے مردے ویندن۔ مولوی صاحبا، ݙاڈھا شیعہ سنی آݨ بݨایئی۔ مولوی صاحبا، ݙاڈھا شیعہ سنی آݨ بݨایئی، توں تاں فتوے ݙتی آندیں، بندے مردے ویندن۔ سر مہربانی، سئیں مہربانی۔ مولوی صاحبا، ݙاڈھا شیعہ سنی آݨ بݨایئی۔ توں تاں فتوے ݙتی آندیں، بندے مردے ویندن۔ آخری شعر سئیں، دعا اجازت۔ نہ کوئی اے ݙکھ ہی ݙکھائے، حفیظ اللہ جان صاحب، اور خاص طور تے تہاݙے جیڑھے ایج فیلوز ٻیٹھے، تے جیڑھے میݙے ایج فیلو ٻیٹھے۔ سئیں بسم اللہ کراں، مہربانی سر۔ نہ کوئی ساݙے گھر آندے تے نہ ہیں اساں ویندے۔ افکار بھائی، اسفند یار، نہ کوئی ساݙے گھر آندے تے نہ ہیں اساں ویندے۔ یار، مشینی دور اچ لڳدے سکے مردے ویندن۔